تہاݙا جو گھر نیڑے ہا، کوئی تہاکوں پتہ لڳے غریب دے بھیݨیں کوں گھر کون پڄائے؟ تیکوں سمجھ آئی ہے میں کیا آکھے؟ کوئی پتہ لڳے انہاں دے عوام مٹی تے ٻیٹھن، آواز آندی ہے، بی بی غریب دی بھیݨ گھر نئیں، غریب دی بھیݨ شام ٹر ڳئی، میں نہ کراں۔ آواز آندی ہے، شام رشتے دار ہے؟ آکھے نئیں، جیڑھے ݙاہویں کوں مریندے رہ ڳن، یارہیں کوں رسیاں لے کے، 36 شہر، 72 بازار۔ واہ واہ، سلامت ہو، مولا سلامت رکھے۔ ݙو لفظ مزید پڑھݨ چاہنداں، ݙو لفظ مزید پڑھݨ چاہنداں۔ آواز آندی ہے، چاچا سمجھ ڳئی ہاں، تساں ایں قصے کوں ڄاݨدے وے۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کݙاں آئے؟ 2 محرم کوں۔ ایں کم کیا کیتے؟ بھائی تھوڑا ایکو چا کھولو، اگر کوئی تھوڑی آسانی نہیں پئی تھیندی۔ کݙاں آئے؟ 2 محرم کوں۔ ایں کم کیا کیتے؟ رقبہ مل گھدے۔ عورت آہدی ہے، مسافر دی زمین کتنا ہے ایں جنگل اچ؟ آکھے، بی بی، او جیڑھا دریا وہندا پئے، ایندے رقبے اچ وہندا پئے۔ ذرا سݨ گھدے وے، ایندے وچ کوئی درد ہا؟ اے جیڑھا دریا وہندا پئے، اے غریب دے رقبے اچ وہندا پئے۔ عورت آہدی ہے، اگر ایݙا وݙا رقبہ مسافر مل گھدے، جئیں زمین ویچی ہے، کوئی اوندا پتہ ہیوے؟ آکھے، بی بی، رقبہ اساں ویچے۔ آکھے، رقبہ جو تساں ویچے، اے زمین مسافر دے ناں تھئی ہئی؟ عیسائی عورت پچھے۔ انہیں آکھے، ہا بی بی، اے زمین اساں مسافر دے ناں لائی ہے۔ عورت آہدی ہے، کاغذات چواؤ۔ میں ݙیہدی ہاں جیڑھا مسافر رقبہ مل گھندے، قوم ہی ݙسیندے۔ مسافر جیڑھا زمین مل گھندے، اپݨا وطن ہی لکھیندے۔ جݙاں کربلا دے بین نامے دے کاغذات آئے نا، تے عورت پچھے، انہیں آکھے، چاچا غریب دا گھر کتھ ہا؟ ایں ویلے دی اندر میں نہ کراں، آواز آندی ہے، گھر مدینے۔ عورت آہدی ہے، قوم سید، مدینہ تے سید، تیری شرافت دی قسم ہے، تریجھا سوال ہے، مدینہ سید، مسافر دے ناں کیا ہے؟ آواز آندی ہے، حسین۔ حسین دی نون نی نکی دھرتی توں اٹھی ہے، اپݨے مذہب دے راہب کوں آہدی ہے، چاچا انجیل چا آ، تیرے علم دی لوڑ پئے ڳئی ہے۔ انجیل دی چھاں تلوں چوتھا سوال تے، چاچا مدینہ، سید تے حسین، مسافر دے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ آہدی ہے، میرا اللہ، شالا او نہ ہووے جیکوں نبی مباہلے تے چا آیا ہا۔ علی دے ݙو ٻچڑے ہن، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں ہاں نال لئی آیا ہا۔ غریب دی آواز ہے، بی بی، نانا جیکوں ہاں نال لئی آیا ہا، او غریب میں ہاں، او مسافر میں ہاں۔ بھائی جان، یقین کرو، تہاݙی سال دی محنت ہے۔ سئیں کوں حاضر ناظر سمجھ تے پیا آہداں، میں ایں ویلے دی انتظار کھڑا ہے کہ میری سئیں کیڑھے ویلے ایسی خرائط، حوصلہ بھائی۔ واہ واہ، کیا بات ہے۔ مولا تہاݙی محنت منظور فرماوے۔ میں نہ کراں بھائی جان، میکوں محنت دا صلہ سئیں عطا کر ݙتے۔ ہݨ صرف ݙسݨ چاہنداں کہ باب الحوائج کہیں کوں آہدے۔ آخری جملہ، عورت جیڑھے ویلے سݨے نا، حسین دی آواز ہے، اوہ غریب میں ہاں۔ اسدی سرداریں آکھے، بی بی، 32 او پچھے نی، نو او پچھے نی، اتھاں 72 ہن، باقی نہ پچھسیں؟ عورت آہدی ہے، پچھساں سہی، لیکن میری متھاجی مک ڳئی ہے۔ جیڑھے ویلے خود الیندے، باقی میں ہوں مسافر توں پچھساں۔ سݨسیں، 71 لاشیں دے ادھ اچ کھڑ تے، اے روایت ہے پراݨی اہل المصائب دی، عورت کھڑ تے آہدی ہے، بتول دا پترا، مرساں جیساں تیݙی کربلا اچ۔ ایݙے وݙے وپار کیتے نی، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ اے 11 سالیں دے ٻال ای مرا ݙتی، اے 13 سالیں دا جوان ای مرا ݙتی، حسین نی ٻولیا۔ اے 9 سالیں دا ٻال ای مرا ݙتی۔ صاحب تاریخ لکھے، عبداللہ نامی ٻچہ ہے، عمر 7 سال ہے، متھے تے ہتھ ہے، تیر لڳا ہویا ہے، تیر متھے دے وچ لڳا ہویا ہے، سر کراس کیتا ہویا ہے، مٹی تے ٻہہ تے عیسائی عورت آہدی ہے، بتول دا پترا، میں مر ونڄاں، اے 7 سالیں دے ٻچڑے مرائے نی۔ اوں ویلے غریب دی کٹی گردن وچ آواز ہے، بی بی، ظلم ݙیکھݨا ہووی، 7 سال دا نہ ݙیکھ، آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت آہدی ہے، میں ڳئی ہاں، قیامت دا منظر ہے، ہک 6 مہینے دا ٻال ہے، جیڑھا پیو دے سینے تے ستا ہوئے۔ عورت چاوݨ دی کوشش کیتی ہے، اصغر دی انگل اٹھی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ اے بھائی جان، جو علی دی دھی دی مہر ہے، اے کوئی ہنج مک سڳدی ہے، اے کوئی کوک رک سڳدی ہے بھائی جان؟ لیکن میں ہݨ آخری جملہ پڑھدا پیاں، جوانی سلامت ہووی۔ عورت میں نہ کراں، میں، لیکن نیاز حسین بھائی جان، نیاز حسین، جوانی اکبر دا صدقہ، علی اصغر دی نادانی دا صدقہ، آخری جملہ آکھاں جو عورت اشارہ کیتے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ آواز آندی ہے، ٻچڑا میں تیکوں چاوݨا ہے، میں تیکوں چاوݨا ہے۔ آواز آندی ہے، میکوں چاوݨا ہے تے میݙی من، میکوں چاوݨا ہے تے میݙی من۔ اے باب الحوائج دا مفہوم پیا ݙسیندا، مجلس ترائے جہیں تے مکمل ہو ڳئی ہے۔ عورت آہدی ہے، کیا منویندا ہے؟ آواز آندی ہے، کلمہ پڑھ۔ علی اصغر آہدے، کلمہ پڑھ۔ آواز آندی ہے، او میں قربان تھی ونڄاں، او مرݨ دے بعد نہ مرݨ والا، کلمہ کیا ہوندے؟ آواز آندی ہے، جیویں جیویں میں پڑھاں، اونویں اونویں توں پڑھدی ونڄ۔ جناب اصغر پیو دے سینے تے سم تے عورت کوں کلمہ پڑھائے۔ عورت کلہا کلمہ نہیں پڑھیا، جݙاں پورا قافلہ مسلمان تھئے تے عورت کلمہ پڑھے، ہتھ ودھا تے آہدی ہے، ہݨ چاواں؟ ایں ہتھ ودھائے، اصغر پیو دا سینہ چھوہے، ہتھ ودھا تے آہدے، جلدی چا، جݙاں دی اماں ٹری ہے میں سکدا وداں۔ بی بی، جݙاں دی اماں ٹری ہے میکوں چایا کہیں نہیں۔ میں مدینے رہندا ہم، مدینے میݙی بھیݨ ہئی۔